السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ عزيزاتي التلميذات، مرحبا بكم معنا اليوم في فيديو جديد من فيديوهاتنا، والذي يهم مادة الفرنسية مكون غرامير. عنوان درس اليوم هو les adjectifs démonstratifs. إذا غادي نحاولوا في هذا الفيديو نشرحوا جميع جوانب هذا الدرس، يعني les adjectifs démonstratifs. اشنا هما les adjectifs démonstratifs، انت شحال عددهم وانت تنستعملهم. اذا فبقاو معنا. اول حاجه خصنا نعرفوها هي اشنا هو ان adjectif démonstratif. Un adjectif démonstratif est un déterminant, c'est un article qui permet de montrer ou bien de indiquer un nom qu'il accompagne, c'est-à-dire il le désigne. باش تعني هذا الكلام تعني بانه لي زادجيكتيف ديمونستراتيف هما اسماء الاشاره. هذا، هذه، هؤلاء بالفرنسيه هما لي زادجيكتيف ديمونستراتيف. اذا غادي ناخذوا امثله باش نفهموا كل واحد على حده. il y a 4 adjectifs démonstratifs. on a ce, cette, si. إذن إمتى تنستعملو كل واحد فيهم؟ عندنا لي 3 بروميي سو، سيت، سيت، هادو تيهمو لي نون او سانغولي، وهادو كاتريام تيهم لينا لي نون او بلوريال. إذن ناخدو مثال على كل adjectif démonstratif. إذن هادي نمرو لأول adjectif démonstratif اللي هو ce. هاد l'article، هاد l'adjectif il sert à parler de quelqu'un ou de quelque chose. يعني هذا تنستعملوه إلا بغينا نشيرو un nom ولا un objet، ولكن هو masculin. لاحظوا un nom مسبوق l'article un ولا le، c'est un nom masculin. إذن تيتبدلو هاد لي زارتيكل انديفيني و ديفيني تيولي سو. ناخدو اكزومبل، الا كان عندنا ان غارسون تتولي سو غارسون، الا بغينا نديرو ان ادجيكتيف ديمونستراتيف. الا كان عندنا لو ليفر كتولي لنا سو ليفر، لانه كان نون ماسكولين. مفهوم؟ اذا نمرو لادجيكتيف الثاني. اذا le deuxième adjectif démonstratif هو il accompagne un nom masculin singulier، ولكن l'exception ديالو مع الحالة الأولى مع l'adjectif الأول هو أن le nom il est masculin ولكن تيكون مبدي une voyelle ou bien une lettre muette comme H. إذا هاد l'adjectif تيولي ماشي سو ولكن تنقولوا سيت، سيت افيك ان سول تي. اذا غادي ناخذوا ان ادجيكتيف، غادي ناخذوا باردون ان اكزومبل باش نفهموا. باغ اكزومبل ان élève. Un élève est un nom masculin singulier. Il commence par une voyelle. لاحظوا هنايا او accent. اذا بغينا نديرو l'adjectif démonstratif ما بغينا نديرو ce élève تنقولوا cet élève، cet élève. اذا هذا لوكا ديال لو نو الا كان بادي بفويال. لاحظوا لوكا باش يكون لو مو لو نو مبدي بون لتر ميوت اش. اكزومبل ان homme تنقولوا cet homme، ما تنديروش ce homme تنقولوا cet homme. اذا نمروا l'adjectif الثالث بحول الله. نمروا لو troisième adjectif démonstratif اللي هو cette. هاد l'adjectif il sert à parler de quelqu'un ou bien de quelque chose اللي تتكون un nom féminin. لاحظوا معنا هنا une plus un nom donc c'est un nom féminin باش يولي الا بغينا نديرو ليه adjectif démonstratif ما تنديروش ce، ما تنديروش cette avec un seul t، تنديرو cette.
ناخدو un exemple. Une fille, c'est un nom féminin singulier. نقولو cette fille. Un autre exemple. Une image, c'est un nom féminin singulier. نقولو cette image. إذن faites attention, les noms singuliers ou féminins تنديرو deux T. إذا كان ماسكولين un seul T كيف ما قلنا في الحالة الأولى. إذن نمرو لو كاتريام adjectif démonstratif اللي تيهم le pluriel. إذن le quatrième adjectif démonstratif il sert lui à parler de quelqu'un ou bien de quelque chose qui est au pluriel, soit féminin soit masculin. ما تعطيناش مشكل. يعني إلا كان عندنا un nom au pluriel les pluriels باش نعرفوهم les articles les ولا دي. كاينين دوت ارتيكل ولكن هادو اكثر استعمال دونك لي ايدي. دونك هاد لو نو اللي بيكون هنا سي ان نو او بلوريال. الا بغينا نديرو ليه لادجيكتيف ديمونستراتيف تنزيدو سي او اس بلس هذاك لو نو اللي عطاونا. ناخدو ان اكزومبل دان نو singulier d'un nom pluriel mais il est masculin pluriel. Les cahiers, on dit un cahier c'est un nom masculin pluriel. Les cahiers, donc c'est cahier. Un autre exemple d'un nom féminin, donc digon, c'est un nom féminin pluriel. Donc il a bien dit le démonstratif تنديرو c'est. نتمنى ان هذا الشرح يكون فاتكم وتستطيعوا به تحلوا التمارين ديالكم. وإلا كان شي اشكال ممكن تحطوه في لي كومونتير. والى فيديو مقبل بحول الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.